السلام عليكم. اليوم ان شاء الله غادي نشوفوا لو فوالمون. الا طبقنا على واحد لا بلاك واحد الكومبريسيون يونيفورم على لي دو كوتي اوبوزي من فوق واحد لا شارج، كنلاحظوا بلي لا بلاك سو ديفورم ترانسفيرسال. هذا هو لو فينومين دو فوالمون. الا بغينا نيفيتيو لو فوالمون، سوا كان اوغمونتيو ليبيسور دو لام، سوا كنزيدو دي ريديسور دام. d'après les classes عندنا la classe 1, c'est la plus performante, section transversale pouvant atteindre la résistance plastique sans risque de voilement. Et la section la moins efficace, c'est la classe 4. Les profils laminés normalisés sont peu ou pas sensibles au voilement. Les profils reconstitués soudés. La méthode de calcul غادي نشوفوها في un exercice. اللي مطلوب لينا فيه vérifier la résistance au voilement d'un panneau d'armes soumis aux sollicitations suivantes. Une compression, un effort tranchant et un moment. On a les données, acier 235 mégapascal, on a A sur D égale à 2 mm. غادي نحتاجوها من بعد. A هي هادي، et D هي هادي 1420. اول حاجه غادي نديرو هي الكلاسيفيكاسيون دو لا سيكسيون. كما شفنا في الفيديو اللي قبل نشوفو لا سيميل ابري لا. دونك هنا حنا في لا سيكسيون دو كلاس 3. critères de vérification de voilement pour des armes sans raidisseur D على T oméga كبر من سين epsilon. et pour des armes comportant des raidisseurs transversaux intermédiaires اللي هو لو كا ديالنا D على T oméga خصها تكون كبر من 30 epsilon racine de K to. donc K to هي le coefficient de voilement par 6 éléments. A على D عندنا حنا égal à جوج، دونك هنايا كبر من واحد، دونك K to égal à 5.34 بلس 4 على A sur D au carré هي 6.34. D على to هي 95 وهذه هي 75.5. نفيو لا ريزيستونس دو لام او فوالمون، خصنا نحسبو واحد في بي ا. في بي ا هو ليفور ترونشون ريزيستون ايغال دي تي اوميغا فوا طو بي ا على غاما ام. حنا هاد لي دوني عندنا، خصنا نحسبو طو بي ا. طو بي ا هو كونترانت موين دو 6 éléments وهي اون فاكتور لي لونسومون دو لام. لامدا بار اوميغا ايغال دي على تي اوميغا على 37.4 ابسيلون الراسين دو كا طو اللي حسبنا. هاد لي دوني كاملين عندنا، دونك هنا لامدا بار اوميغا ايغال واحد اللي هي صغر من 1.2. دونك الا كانت ما بين 0.8 و 1.2 طو بي ا كنحسبوها هكا. دونك هنايا الا حسبنا طو بي ا هنا عندنا كاع لي دوني ايغالا 119 ميغا باسكال. دونك دابا نقدروا نحسبوا في بي ا. الا ما كانش عندنا خصنا نشوفوا غير في صغير من في بي ا، سينو خصنا نكالكوليو واحد ام اف. ام اف هو لو مومون ريزيستون بلاستيك دو كالكول دو لا سيكسيون كونستيتوي دي سيميل سول. ام بي ال دو لا سيكسيون توتال سيميل بلس لامب. وخصنا نفيريفيو بلي ام inférieur ou égal à MF اللي غادي نحسبو، et V inférieur ou égal à VBA. حنا ديجا حسبنا VBA، عندنا V صغر من VBA. في لو كا اللي عندنا فيه un effort axial N، le moment MF doit être réduit. MF غادي يولي كيساوي MF 0 في واحد ناقص N على NF. NF هو l'effort axial classique égal à A fois FY. donc هنايا NF égale à جوج AF. AF هي هاد لا سيكسيون جوج AF fois FY. donc NF égale à 7520 كيلو نيوتن في المتر. donc نقدروا نحسبوا MF ديالنا.
هنايا عندنا دو كا. إلا كانت في صغر من 0.5 في بي أ، ولا كانت في كبر من 0.5 في بي أ، اللي هو لو كا ديالنا. خصنا نفيريفيو بلي ام صغر من أو يساوي ام اف بلس لو مومون بلاسيك موان ام اف فاكتور الواحد ناقص جوج في على في بي أ ناقص واحد أو كار.